اشی ڈی ایس پی صاحب ءِ پون پیداکے۔ نی شما چے جواب بدیاں؟ بیوقوفاں۔ ہلو، سلام صاحب۔ نا نا صاحب، انشاءاللہ تو منا سئے روچ بدے، من مجید ءَ گراں۔ نا صاحب، مجید مئے دستا بیتا۔ بس یک بیوقوفی مئے سپاہی ہستی نا رفیق، ہمائی وجہ چہ دستا چہ در اتک مجید۔ نا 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 صاحب، انشاءاللہ ما گرنے، ما وت گرنے۔ بس سئے روچ ءِ مہلت تو منا بدے۔ جی صاحب۔ شرے شرے، اوکے صاحب، مہربانی۔ اشکنگا تا؟ مرچی اشی شمئے وجہ چہ ما بے عزت بیگوں۔ مرچی رفیق ءِ غلطی مکتینے، منی دو پل بیتگا تا، شمئے یک یک پلے بیتگا تا۔ صاحب، گڑا منی چنے پلے بیتگ؟ چنبیلی، گلاب، مکڑا ہے؟ اڑے بیوقوف، چنبیلی گلاب ہے نا، اے والا پت بیتگا تا جو لگتا منا۔ ما گو بلکہ منا گلاب ءِ پلے ملتگ۔ چی بکا، مردم پریشان ہے یار۔ اڑے ہاں بچا، تو ادا چی کنگا ئے؟ ترا و ما سسپینڈ کتا۔ انا صاحب، منا سسپینڈ مکن۔ منا یک روچے دگہ بدے، یک روچے مہلت دگہ بدے۔ مجید ءَ ما گرا کارا، مجید ءِ سر منا ضد اے، مجید ءَ ما گرا کارا، مجید ءَ گرا، مجید ءِ پتا گرا، مجید ءِ مامے ءَ گرا، مجید ءِ چاچے ءَ گرا، مجید ءِ پپی ءَ گرا، مجید ءِ بلک ءَ گرا، درساں گرا، تھانے ءَ بند کناں۔ بچار رفیق، ما ترا پیسرا بھی دو مہلت داتا بیتا، بلے تو مجید نہ گے۔ انا صاحب، یک روچے مہلت، انشاءاللہ۔ منی دست مجید ءِ گردن گرکانے کناں، ریکاں توکا پلپیٹ وارینانی، اے تھانے ءَ کارا بندے کناں۔ صاحب، یک روچے مہلت بدے، صاحب، یک روچے۔ بس مجھے نیند نہ آئے، مجھے چین نہ آئے جب تک مجید کو نہ گرا۔ بس یک موقع بدے، انشاءاللہ۔ چی کنگا ئے تو؟ منا خالی مجید ءَ دستا بدے بس، دگہ کسا مگر۔ بس صاحب، اے چکر اگر من مجید نہ گت، منی گردن اٹن۔ مجید! بس تو صاحب دعا کا، دعا کا۔ اے چکرا مجید منی دستا چی در نہ صاحب۔ بس شرے، شما بروئے۔ بروئے۔ انشاءاللہ صاحب، تو خالی دعا کا، مجید من گٹا گرا تھانے ءَ کارا۔ اوکے صاحب۔ اڑے چی کنگا ئے؟ تو نگاہ چی کپگا ئے، تو مجید ءَ چون گئے؟ اے صاحب، من وت نہ کپتا۔ شا کونی جا، کونی ہے، پہ میں کونی جا۔ تو کہ پترگا ئے توکا؟ تو کورے نہ گندے؟ بروئے یار۔ برین۔ صاحب؟ صاحب، تئی کرا کلے پنجائی ہے؟ پنجائی چی کنے؟ دہی بڑا والا اوشتاتا، دہی بڑا ہی گرا۔ اڑے دہی بڑے گرگا بل، برو بیوقوف مجید ءَ بگر، برو۔ صحیح صاحب، ہاں۔ تو مارا پریشان کتا یار، ارے اشیا کیا پولیس بنیتا؟ اے رفیق صاحب، مشکا مو بیا ہمدا اوشتی، مجھے توستو چٹ کرایا تا، میں مجید دزا۔ اللہ بجان شیا، توسینتے مارا وا۔ کالی تو توستگے، منی پاد، دست، سر، درائیں منا گونے۔ مشا مجید ما گرا تھانے برا، 150 پیناڈونے گولی ورا واپس۔ رفیق صاحب۔ ہاں۔ آ زردے گیٹا گندگے؟ آ زردے گیٹا ہو گندگے۔ آ زردے گیٹا۔ مجید ہم دے، مجید ہم دے۔ برے، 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 برے۔ گیرا، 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 چاروں طرف۔ تو ابرا اشکا۔ ہاں۔ آ زردے گیٹ نے۔ ہاں۔ منی ماسی لوگے۔ اچھا، ماسی لوگے، تمہارا ہمیں لوگوں سے ماسی لوگا مجید ٹپے تا۔ برے، برے۔ تو منی ابرا تو اشکا یار۔ ہاں۔ منی ماسی لوگے، منی ماسی گور پچیتے، کباچا پچیتے۔ موشاں تو یک بارے ور نا۔ اڑے ما پریشان آں، سوچ گیا مجید چو گرک بھی، ترا کباچا گرے لگتا، ترا تی ماسی لگتا، نورے سری لنکا بولڑی۔ اڑے ڈی ایم پون ہی جنا یار، منی مکبر ہمیشی۔ اڑے مہنگائی یار، مہنگائی چو مارا سرین پروش کتا ہے لذت یار۔ کئی پون ہے؟ اڑے صاحب ہے وہ۔ چستے کا، چستے کا، چستے کا، چستے کو۔ جی صاحب۔ اڑے صاحب ہے چک، میں ترا چے کارا لگے تا؟ مجید کجے، مجید ءَ پٹ، مکبری بکا۔ صاحب، ما پٹ گیا نی صاحب۔ اگر ما سسپینڈ بیتا نا، ما شمارا سک جنا۔ مجید ءَ پٹ، زندہ یا مردہ۔ صاحب، اشی چکرا منی شپے واب، روچے آرام، درو شتا گرک بیتا صاحب، پٹ گیا نی ما۔ مرچگی تاریخا، مرچگی روچا اگر مجید تو نہ پٹت، ترا ما ڈی ایم گنجا کنا بغیر بلیٹا۔ مجید ءَ پٹ۔ نہ، نہ صاحب، بالکل، بالکل، ما پٹا نی، ما ترا اطلاع دیاں۔ زمین سر روے، آسمان سر روے، مجید پٹگی ہے، مجید پٹگی ہے، مجید ءَ گرائے نڑے۔ صاحب، ما ترا وت پتا پون جنا۔ مشا آتا کہ پٹی تے مروے ماسی لوگا۔ برے یار، آکی گرے خوشبو کباچا یار۔ ما ترا گوشانا برے۔ تو پہلا مجید پٹ، اڑے تئی ماسی بمبی بلگا برے۔ چیا کندگا اڑے؟ اللہ چو بزگا، مجید تو گت لگلے۔ مجید ما مرچگی روچا گرا، سمجھتے نا؟ ارے تو چے مجیدا گرے؟ مجیدا تو 10 سال تک بھی گت لگلے۔ تاو تو تاوے، تی پت بھی نگری مجیدا۔ چی تو گو؟ تی پت بھی مجیدا نگری۔ تو منی پتے نام گے؟ تو کئی پتے نام گے؟ تو کئی پتے نام گے؟ اڑے تئی پہ میں دز نہ لگوری دز۔ دو روچ تک ما صحیح کتگاں۔ او تو چے گوشے مجید؟ مجید اچ ما بلائیں بلائیں دز گتگاں۔ خبردار دگرندی من پتے نام گے نا، تانا تو کا پتراں جنانے، زبان کشاں۔ بیوقوف۔ جی واحد صاحب۔ نہ سر، کمو مجید مسئلہ بیتا، ہمائی بارہ ڈسکس کنگی تا۔ بس انشاءاللہ، انشاءاللہ واحد صاحب باندا تک ترا ما رپورٹ دیاں۔ چابی ملے۔ نی تئی وردیاں ما گورا کرا، وتی گدانا ترا گورا دیا۔ ما پولیس لگا، تو دز لگے۔ ما تچا تچے۔ منی گناہ کنتے۔ چارا، تو پاد اتکا پدا۔ کمو بچتا، کمو بچت۔ ارے مصیبت کجا چت کمر پجا میارنتے، خانہ خراب۔ صاحب! صاحب، قسمی بس، کمو بچتا بیتا۔ مجید وتی ماسی شربانو لوگا پترتا بیتا۔ بس مجید گردن منی دست یک پوٹے فاصلہ بیتگاں۔ مجید ماسی شربانو کار خراب کو، مجید تاچینتے۔ شما کار کنے، مجیدا بلے، مجیدا بلے۔ مجیدا بلے؟ منا روگی کارے آ۔ چونی کار روگے صاحب تو؟ نا، منی چاچی ہے، چاچی ہے، چاچی ہے، چاچی مرتا۔ کیا بس؟ اب تو میرے مجید ہے پتا۔ رفیق، صاحب مرچی عجیب نیت؟ ہاں صاحب مرچی پورا اگول تا واللہ۔ چاچی ہے، چاچی ہے، چاچی ہے، چاچی۔ انچو چاچی۔ وتا دز مجید ساتھی۔ تی چتر ورگانی ٹیم کئے؟ وتی دستانی گونا ترا چتر جنا پٹکاک، پٹکاک، پٹکاک۔ دز نورے۔ کیا کو مجید گونا اور بے؟ اللہ، منی سر۔ سک خرابیں ظالم جا یار۔ ہاں۔ اڑے، منی وردی کجا شتا؟ اڑے، منی کلا دزم نا لاکھا بند کو، وردی گورا کو تتک شو۔ یار، منی سپاہی پیسرا چہ بیوقوفاں، شا زیادہ موقع دا بیوقوفاں نا۔ اڑے کسی ہستے؟ اے! ماشی مرچی ہر پیما گرا زندہ یا مردہ۔ رفیق! او رفیق! گیٹا پچکا۔ شیا چا؟ دزے حکما بچار۔ پرو تی کارا کا اڑے گیٹا پچکا۔ اڑے ما دزو نہ، ما تی صاحب و خانہ خراب، گیٹا پچکا۔ تو صاحب ہے؟ تو صاحب ہے؟ دماغ کرا مکا۔ اڑے یکی تو منی سیٹے سر نشتگے، دومی گیٹا پچ لگا گا۔ پادا۔ تئی سیٹے؟ آؤ۔ یہ منی صاحب ہے سیٹے۔ اڑے کا شامات پہ شامات کنا، نور دز، لچڑ۔ تو منا پچا نہیں آ رہا؟ تو کہے شاہ رخ خان ہے، عامر خان ہے، تو ملک وزیر اعظم ہے، تو کہے تو شاہد آفریدی ہے، ہمیں چکا مکا جا، تو کہے تو ترا پچا نہیں آ رہا۔ اڑے انا بابا، ما تی صاحب ہاں، گیٹا پچکا یار۔ چپ، خبردار منی صاحب نام اگر دز، 420، 515، 910۔ ارے دز تتک شو۔ اے منا موشتے دے تتک شو، تو پچکا گیٹا یار۔ ابے، یہ فلم ما چارتا، عامر خان، سلمان خان، ہمیں کہے سائنی۔ پریش راول۔ پریش راول، انداز اپنا اپنا، ہما فلم ڈائلاگ جنگا، یہ سر موشتے جتا، درد کا منا بندے کو تا، مارا تو ٹگن گئے۔ بلے منی کوپڑی سک تیز، انگریزاں نہ لوٹتا، من داتا۔ مارا ٹگن گئے۔ اڑے شل ما چون یقین بدیا؟ مراد، ترا بھی یقین نہ کنگ ءَ؟ ما در کائے، ما سائن سسپینڈ کنا۔ تو مارا سسپینڈ کنے؟ ہاں یار۔ تو ہستے کئے؟ اڑے ما تی صاحب آ، پچکا۔ تو چی مارا اڑے سسپینڈ کنے؟ منی کل ترا چھتر پر چھتر بکنا، تی بڈا آبلا بکنا۔ فون پیداکے۔ ڈی ایم ہے وہاں۔ ہاں ڈی ایم۔ سب تو کجا ہے؟ ما تانے خیر ہے۔ سب تو پٹاپٹ بیا، مجید ما دیستگو، مجید سمجھو میں دستے۔ کجا، کجا مجید؟ صاحب ہمیں کادو جوس والا نہیں۔ کادو جوس والا کرا جوس ورگا گندگا شے دل تسگا ہے صاحب۔ اچھا، مجید جوس والا کرا ہے؟ بس ما پیداکا، ما پیداکا۔ مجید تو ہمدا بدار ما پیداکا۔ تو پٹاپٹ 10 منٹ تو کا پہنچ۔ تری نو، مجید جوس والا کرے، موقع ہمیشے، موقع ہمیشے، یہ موقع دستا چی میں ضائع مبی۔ تی ساتھی یا کار گئے، لچڑا، دزا، شمارے دوئیں نمازانا چون جنا، مشتے تئی بٹا، مشتے مجید بٹا، گپ، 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 تشک، تشک، تشک۔ دوئیں نہ تو۔ اڑے رفیق، اے شے بچ گئے، اڑے شے بچ گئے، کالا گرابا۔ اڑے یار، دز تت، اڑے ما صاحب، پچ گئے شیا رفیق۔ اڑے یار، مچن چو یقین بھی دیا یار۔ مجید! نصر! صاحب، صاحب، منا معاف کر جلتے۔ مجید، آخر تو منی دست اتکے، تو منا باز بزگ و کوار کتا، اڑے کی کچکے پہ متی پشتا کپتنا۔ آخر تو اتکے منی چنگولے تو کا، شکاری ہے چما منی۔ صاحب، معاف کر منا جلتے صاحب۔ دماغا چار ٹونگے کنا۔ صاحب، معاف کر جلتے منا۔ معافی نے۔ کم کم ورے۔ یلدے صاحب۔ صاحب، معافی مکن۔ اللہ، اللہ۔ ہاں، رفیق۔ صاحب، آخر میں مجید گے۔ شاباش، تو باز شریں کارے کتے۔ شے نادن پشتا منی بائک ہے۔ پشتا نادن۔ یلدے صاحب۔ نن، نن پشتا نن۔ تو ملن، تو ملن۔ ہاں، بیا، دیما بیا، دیما بیا۔ ہاں۔ صاحب، گڑا منی پروموشن۔ ستارہ متارہ۔ تئی پروموشن کجا چی بی اللہ بندہ؟ چیا؟ تئی صاحب تانے بندے ما دزا۔ ارے یار۔ صاحب ہمائے تانے بندے ڈپلیکیٹ ہے۔ گولے چاروکا، میں قصور نہیں۔ نہ مراد، نہ عمران، میں صاحب آئیں بندے تانے، اے صاحب ہم شکل بیتا، میں وہ قصور نہیں نہ تو یک رنگا۔ صاحب پرے میں چی حالا کنتے۔ شما کندگا گلے چاروکا۔ بلے ما مجیدا سیمی پاٹا مرتا یا زندہ گرا۔ السلام علیکم گلے چاروکاں، عمانا متریا سائیں زاہد دکانا بیال مکنے، میں براتے مردمے، اودا وزٹ بکنے اور انشاءاللہ باز جلد ما مشکتا پیداکے۔ جی آؤ گلے چاروکاں، زاہد بلوچ دکانا ضرور وزٹ بکنے تاں، اودا شمارا نوکے نوکے جیولری دست کپی، سرے چکا، ٹکلا، سربند، دستے چوڑی، پادے پانزیب اور بازیں چیزیں دست کپی۔ بالکل گلے چاروکاں، اگاں شمارا گیشتر ڈیٹیل لوٹی، گڑا اسکرین چیرا نمبر ایڈریس پیداکے، ضرور وزٹ بکنے۔